السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اس ٹائم جیڑھا نا ٻاہر اساں شام دے ویلے، ٹھڈے ویلے ٻکریاں کوں ٻاہر گھدی کھڑوتے ہیں، گھاہ ہے کائنا، ٻکریاں کوں چھیڑی کھڑوتے ہیں، ٻکریاں بکھ مردیاں ہن۔ حسن شاہ کوں میں آکھے گھاہ اݙ وڈھ آ، آہدے کݙوں وڈھ آواں، اڄ ٻاہر چھیڑی کھڑا۔ میں آکھے چلو چھیڑ کھڑ، اے کہیں دا زیان نہ کرن۔ جی ابو، کیا شے؟ اے کیا کھاندے ودے وے؟ کیا شے کھاندے ودے وے؟ بسکٹ کھاندے ودے وے؟ تساں بسکٹ کھاندے ودے وے؟ کون گھن آیا ہے؟ اچھا۔ جی۔ ہک منٹ ڳالھ تاں سݨو ول، اوراں تاں آؤ۔ او نہ، نہ کر میݙے پتر کوئی۔ جی، اوراں آؤ نا۔ اوراں تاں۔ بابا جی۔ اوراں آؤ نا۔ جی۔ اوراں تاں آؤ۔ ایݙو آؤ میݙے کول، ایݙو آ کھڑو نا، ایݙو آ کھڑو۔ اوراں تاں آؤ۔ جی۔ ابو تاں ڳالھ صحیح کرینی ہوندی ہے۔ اچھا۔ ہاں، ݙسو، بسکٹ کون گھن آیا؟ میں گھن آیا ہاں۔ اچھا، میں تیݙے واسطے گھن آیا ہاں۔ اچھا، ڳالھ سݨ۔ تساں ایہو کائنی پاتی، ݙیکھ نا، تلے پیروں ننگے ودے وے، شوز تاں پاتی کائنی، کیا ڳالھ ہے؟ ابو، میں تاں پاتی ودی۔ ہاں، تساں تاں پاتی ودے وے، تساں تاں سوہݨے پتر وے، تساں تاں شوز پائی ودے وے، اے کائنی پائی ودا، ماں پتر کائنی پائی ودا۔ ہیں، تساں کائنی پاتا؟ ابو، دودھ پے۔ ہیں؟ کیوں؟ اچھا، کیا وجہ؟ ابو، ݙیمبو ہن۔ کݙے؟ اچھا، اچھا، ݙیمبو ہن۔ چلو، پراں تھی، ہک منٹ، ہک منٹ، میں آپ ݙیہداں، تساں پچھاں تھی ونڄو، آہدن ݙیمبو ہے بھئی۔ ہݨ میمی آئی کھڑی ہے، پراں تھی ونڄ۔ ہیں؟ ہاں، اچھا، میمی وچ کھڑی ہے تے تساں ٻاہر تھی ونڄو نا۔ ذرا تساں چلو پراں، کنڈے لڳ ویسن، جتی ہے کائنا تہاݙے پیراں اچ۔ چلو۔ چلو، ادھر جاؤ، ادھر جاؤ۔ چلو، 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 میرا پتر، بھڄ، بھڄ، بھڄ۔ بھڄو، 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 پراں بھڄ ونڄو۔ ڳالھ اے ہے، اوویں جس ٹائم وݙا مال تاں ول ای گزارا کر ویندا ہے، تے چھوٹا مال جیڑھا نا، گزارا نہیں کر سڳدا۔ کیوں چھوٹا مال گھاہ توں بغیر گزارا نہیں کر سڳدا، وݙا مال تاں ول ای بھوں شوں کھا گھندے۔ تے اے ول تہاکوں پتہ ہے، صاف ظاہر ہے، جب تک گھاہ نہ ہووے، او تاں یعنی کہ نا، انہاں دا گزارا نہیں تھیندا۔ داݨے جو یکے پاتی رکھوں، چوکھے تے داݨے پیسوں۔ داݨاں نال کیا گزارا تھیندا۔ اڄ گرمی او ہے نا، بڑی تیز گرمی آئی۔ ہݨ وی حالانکہ اپݨا ٹائم تقریباً 6 وڄ ڳئے، ول وی بڑی تیز گرمی۔ اوئے ݙیکھ اوئے، اوکوں کنڈا لڳ پیا اوئے۔ او ݙیکھ اوئے، ݙیکھ اوئے، ݙیکھ۔ خیال کر، خیال کر تے۔ نکلے کنڈا؟ ہیں؟ چل، اے نہ کرو، اے نہ تنگ کرو، ٻالاں کوں تنگ نہ کرو۔ چل اے مام، ایݙے چل، اے عنایا پتر، ایݙے آ۔ چل، شاباش۔ بھڄو، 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 ایݙے آ۔ چلو۔ بھڄ ونڄو۔ تے حالی تاں صاف ظاہر ہے، جیویں آہدے نا، گھاواں کوں تاں کم از کم تقریباً ہک مہینہ دیر ہے، ہک مہینہ۔ ہک مہینے تے گزارا تاں کرݨا ہے نا، آخر انہاں مال کوں تاں کھواوݨا ہی ہے۔ چاہ اسیں آ ڳئے، جوان میݙے واسطے چاہ چاہیے آندے۔ لقمان شاہ آہدے چاہ، میں ٻاہر چھیڑی کھڑے ہیں نا ٻکریاں۔ ہک منٹ کھڑ، متاں چاہ ویچ بیٹھے۔ تے ٻاہر جو ٻکریاں گھدی کھڑے ہیں، اوہی واسطے چاہ چا تے آ ڳئے۔ وے چاہ پی گھنو۔ اے چاہ۔ واہ جی، واہ جی، واہ جی۔ بابا، تساں پیسو چاہ؟ ہیں؟ تساں پاݨی پیسو؟ ول پاݨی کتھے؟ کھڑے، نہ کر۔ پاݨی کتھے؟ نہ کرو۔ پاݨی کتھے؟ چلو، ایں کرو، تساں میری ڳالھ سݨو۔ ویور چاہ پیندے وے تاں ست بسم اللہ آؤ، چاہ پیندے وے تاں، مطلب میں چاہ پیندا پیاں۔ ونڄو تساں گھروں ونڄو، پاݨی پی آؤ ول۔ ہیں سئیں، ویندے پئے وے؟ اور ڳالھ سݨو نا، کݙے ویندے پئے وے؟ پاݨی گھنݨ؟ چلو ونڄو پاݨی گھن آؤ، جلدی آؤ ول، میں چاہ پی گھناں۔ بھڄ ونڄ۔ کیا آہدا کھڑے؟ میں ڳالھ دی سمجھ نہیں لڳی۔ ہیں؟ کھول کنڈا پئے تلے، کنڈا پئے یار، کنڈا پئے پترا، توں ہی جتی تے پاتی کیتی کر۔ جنا۔ جی ابو ݙیکھو، کے ݙیکھو؟ ہیں؟ کے ودا ہے؟ ݙیمبو ودا ہے۔ تساں ول ݙیمبو کوں کھاسو، جے تساں، او تہاکوں کھاسی، تساں کھاسو۔ ویور آہدی ݙیمبو کوں میں کھا، ݙیمبو کوں توں کھاسیں؟ اتھاں منہ کرے، اتھاں منہ کرے۔ ݙیمبو کوں تساں کھاسو۔ او پھیر چودا۔ اوئے ہوئے۔ چلو حسن کوں سݙ۔ توں ہݨ میکوں کے آہدی ہیں؟ نہ کر، کھڑا رہوے۔ ونڄو پاݨی پیاؤ۔ کے کرے نے؟ توں ایکوں پھول نہ، کئی ڳالھ نہ کر۔ یار، ایݙو آ کھڑو، ہک بندے ول میکوں پھسایا وچ تے آپ بھڄݨ والی کیتی وے۔ او یار، اُݙے نہیں ویندے، توں ایݙو ایکوں بھڄا، ایݙو آ کھڑ، اُݙے پرلاں گھاہ اچ نہیں ویندے۔ کیوں انہاں دی تلی وڑی پئی ہے، کݙاہیں ہک ٻوٹا مُن کیتوس۔ جی ابو۔ اے تہاکوں پتہ ہے، مال اونویں یعنی کہ آوارہ مال ہوندا ہے، کوئی اے سیاݨا مال تاں نہیں ہوندا، ٻاکرا مال اونویں۔ ہیں؟ چلو توں کنڈا ایہو کر گھدے تے چلو پراں بھڄ ونڄ۔ اے واقعی مال آوارہ ہوندا ہے۔ جی۔ کیا کریں؟ ہاں چل پچھے۔ گرمی، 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 ایݙی گرمی ہے نا کہ بہت ہی گرمی ہے۔ نہ گرمی دے وچ بندہ کݙاہیں ونڄ سڳدا ہے تے نہ کݙاہیں آ سڳدا ہے۔ بس او گھر دے گھر اچ، یعنی کہ نا بندہ آپدے گھر دے کم اچ یعنی کہ نہیں ہوندے۔ باقی اتنی ہک لو تے اتنی ہک گرمی ہوندی ہے نا، بندہ کݙاہیں کوئی کم ایسا کوئی مجبوری والا بݨ ہی ونڄے تاں والی، چل ہے۔ والی بندہ کݙاہیں ونڄ نہیں سڳدا تے نہ کݙاہیں یعنی کہ نہ بندہ کوئی ویڈیو بݨا سڳدا ہے۔ او گھر دا گھر پیا رہیا تے گھر دا کم دھندے وی صاف ظاہر ہے، اڄ دا جیڑھا حالات لڳا پیا، گھر دے کماں چوں بندہ ویلھا نہیں تھیندا۔ میں کیا کروں، یعنی کہ نہ بس او گھر کھڑا تے بھائی ایݙو کہیں ویلے اوتھے، کہیں ویلے اوتھے۔ ویڈیو دا اتھاں ہی اینڈ کریندے پئے۔ دعاواں یاد رکھیسو، سارے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ اڳلی ویڈیو چ ملسوں۔ اللہ ہی حافظ۔ ہے میاں حسن، او لیلا اتھ پراں ڳیا کھڑے، مٹی تاں نہیں کھاندا کھڑا؟ اچھا، پترے کھاندا کھڑے۔ چلو۔